چیزے واقعاتی بتل ءُ آہانی پژدر ءِ کسہ۔ نبشتہ کار غنی پہوال۔ چونکہ ما شما زانیں ہر زبانے وتی خاصیں تب ءُ مزاجے داریت ءُ زبان ہمے پیاپیں تب ءِ سرشون بزاں حوالہ ءَ وتی پجار ءُ نشانداری ءَ کنت۔ درانگازی ازم ءِ تہا خاصیں تراکیب، گالوار، چاچ ءُ چہر ءُ شبین ءَ ابید بتل ہم زبان ءِ زگریں مزاجے ءِ زندگ دارگ ءَ مزنیں لبزانکی بستارے دارنت۔ بلوچی بتل نہ ایوکا مئے زبان ءِ زگریں مزاج ءِ پرنمائیں گواجار انت، بلکیں فکر ءُ حکمت ءُ راجی فلسفہ ءِ آدینک انت۔ بتلانی تہا واقعاتی بتل چہ ایدگہ بتلاں گیشتر لبزانکی ارزشت دارنت، چیا کہ اے نہ ایوکا وتی جوڑ بیگ ءِ واقعاتی پژدرانی شونا دئینت، بلکیں چہ اشانی کسہاں ما سماجی رویہ، نفسیاتی میل، راجی قدر ءُ دگہ بازیں ربیدگی تک ءُ پہناتانی بابت ءَ جوانی ءَ زانت کنیں۔ ایشی تہا ہچ شک نیست کہ لبزانک ءِ سنگتانی دلسریں جہدانی برورد بزاں بتل تاک ءِ شنگ بوگ ءَ پد مئے نبشتہ کارانی لبزانکی ڈبہ اے بابت ءَ انگت گیشتر بیتگ انت، چیا کہ ابید چہ ہما گار ءُ گوریں بتلانی پٹ ءُ پول ءَ کہ بتل تاک ءِ تہا ہوار نہ انت، ایشی ءِ تہا شنگ بیتگیں بتلانی واقعاتی، معنوی، ازمی ءُ علمی پٹ ءُ پول ءُ گرانپہم ءُ ناتوامیں بتلانی گیشوار ءُ اشانی کارمرزیانی بابت ءَ سرجمی ءَ نبشتہ کنگ ءَ ابید بتل ءُ گالوار ءُ پنت ءُ نصیحت ءِ تکنیکی گیش ءُ گیواری ءِ کار انگت ءَ پہ کنگ ءَ ایر۔ پمیشکا من گوں نبشتہ کاراں دزبندی کناں کہ اے نیمگ ءَ دلگوش بدینت ءُ اے سرحال ءَ جوانیں آپسرے ءَ سر کنگ ءَ وتی تخلیقی جوہراں کار بگرنت۔ ہمے درچ ءَ بتل گنج ءِ واقعاتی بتلانی بابت ءَ اے نبشتانک شمئے دیما انت، بلے ادا من اے ہبر ءَ گیشینگ لوٹاں کہ اے نبشتانک ءِ تہا ہستیں بتل، بتل گنج ءِ سرجمیں واقعاتی بتلانی تہا بس چیزے بتل انت۔ سرجمیں بتلانی پٹ ءُ پول ءِ واستہ چوشیں بازیں دگہ نبشتانک نویسگ بیت کنت۔ مردگ پہ لج انت، زندگش بے لج کننت۔ اے یک راستیں واقعاتی بتلے کہ وتی پژدر ءَ سکیں تامدار ءُ پرماناہیں کسہے داریت۔ گوشنت کہ مردے ءَ دو جن اتنت۔ اولی جن آئی ءِ ناکوزتک ات ءُ رندی درآمدے ات۔ رندی جن سکیں نابود ءُ شتہ ہوشے ات، بلے مرد ءَ انگت ءَ چہ وتی ناکوزتک ءَ دوستر ات ءُ ایشی ءِ ہر رنگیں ٹہل ءُ نازی سر ءُ چمان اتنت۔ بلے اولی جن ءِ مال ہبر ہبر ءِ سرا ہکل ءُ بد ءُ رد ات۔ یک روچے مرد یک جاہے مساپری ءَ سر گپتگ ات۔ تہ وتی ہمے نابودیں جن ءَ را لہتے پکی آورت ءُ داتے کہ تہ من واتر کناں، اشاں بریس ءُ جاڑیگ بکن۔ نہ کنئے شتہ ہوش ءَ چہ ہر گوستگیں روچ ءَ مرد ءِ لچانی تہا کتگ ات ءُ چہ آئی ءَ پہک بے سما ات۔ مرد ءَ لچ ہشتر ءَ لڈ اتنت ءُ رہادگ بیت۔ وہدے آپسرے ءَ لچے بوتک انت تہ آئی ءِ چم پہ چہر ءَ کپتنت۔ مرد ءَ جن ءِ پرے بے سدی ءَ سک بد اتک۔ وہدے لوگ ءَ ات تہ گوں جنین ءَ گوشتے، او جنین، تئی نابودی ءِ حد انت۔ اگاں ہمے رنگ ءَ من تئی اوست ءَ ہر کار ءَ ویل بکناں تہ منی ہیال ءَ من ءَ کفن ہم پہ نام ءَ نہ بیت۔ جن کہ مرد ءِ گیشیں دوستیاں ہیلا کتگ ات، مرد ءِ ترندیں ہبری وش نہ بیتنت ءُ پہ مامیاتکی گوشتے، شریں، شریں، من اگاں انچیں نابودیاں گڑا یکبرے بمر ءُ بچار باریں ترا کفن بیت یا نہ۔ مرد ءَ دل ءَ ہیال کت کہ مرچی اینچکیں ہبرے ءَ کہ پہ منی مرگ ءَ سر گپتگ، ایشی ءَ باریں پہ من اعتبارے بیت یا نہ۔ پمیشکا آئی ءَ ہم دل ءَ سوڑگ کت کہ من ہم ایشی ءَ چکاساں ءُ چاراں۔ یک روچے کہ آ دومی جن جاڑیگ نہ ات، مرد ءَ وتارا پہ ٹگی کشت۔ نابودیں جن ءَ وہدے دیت کہ مرد مرتگ، تہ اشتاپی ءَ آئی ءِ گدی کشتنت ءُ لہتے رستگیں بندیکی زرت ءُ میہے مرد ءِ سریناں ءُ میہے پادیناں ٹکت ءُ ہمے بندیکاں آئی ءِ چپ ءُ چاگرد ءَ پتایان کت ءُ شعرے جت۔ ٹٹاراں ٹاروے کنت، ارداں تورگو۔ ہمینچکا مرد ءِ ناکوزاتکیں جن ہم رسیت۔ آ وہدے مرد ءَ پرے رسوائی ءَ گندیت تہ آئی ءِ چم آس دنت ءُ گشادی ءَ اپوگ ءَ را تیلانکے دنت ءُ مرد ءِ سرا چادرے دور دنت ءُ ہمینچکا مرد ہم سرا چست کنت ءُ گوشیت، مردگ پہ لج انت، زندگش بے لج کننت۔ ہبر چوش انت کہ میرزا غالب ءَ ہم مردگانی بے لجی سک تورتگ ءُ ہرچنت کہ آئی ءِ جن یکے بیتگ، بلے پدا گم واہگی کتگ کہ ہوئے مر کے ہم جو رسوا، کیوں نہ غرق دریا، نہ کبھی جنازہ اٹھتا، نہ کہیں مزار ہوتا۔ ہر پیم کہ غالب ءَ وتی گپ یک واہگی ءِ سیمسراں بند کتگ، بلے بلوچاں اے بابت ءَ بتل ءِ دروشم ءَ چندے لبزانی تہا بے جوڑیں حکمت بیان کتگ کہ درانگازی ازم ءِ ردا ایشی ءِ تہا لبز مردگ بے واکی ءُ بے اختیاری ءُ لبز زندگ پرواکی ءُ با اختیاری ءِ استعارہ ءَ گوں مزن ازمی شیواری ءَ کار بندگ بیتگ انت۔ من ہما روباہاں دگل بازیں، شیری ماں دامے پنجگا گوازیں۔ یک خیالی واقعاتی بتلے، بلے ادا من اے ہبرا بگیشیناں کہ خیالی واقعہ ءِ مانا اے نہ انت کہ اے بیرگ ءَ دروگے تو ایشی ءَ گوں زند ءَ ہچ سیادی نیست، بلکیں ایش چو آزمانکانی پیما الم سازتگیں بنت، بلے فکری ردا نہ ایوکا زند ءِ آدینک انت، بلکیں زند ءِ راہشونی ہم کننت۔ روبا ماں مئے سرزبانی لبزانک ءَ پہ ہنر ءُ ہیلہ ءُ مکر ءُ فریب ءَ چو شیطان ءِ دپ ءُ دنتانان انت۔ ءُ ایشی ءِ مکر ءُ ہیلہانی بازیں کسہ است انت کہ چہ ہمیشاں یکے۔ دہکانے ءَ ڈگارے کشتگ ات ءُ آئی ءِ مال ءُ دلوت ہم ہمے ڈگار ءَ اتاں، بلے ملا روبا ہم ءُ شپ ڈگار ءَ دز ات ءُ بے عمر ءَ بزگیں دہکان ءَ را انگ ماں دماگاں جوشینتگ ات۔ یک روچے دہکان ءَ روباہ ءِ گرگ ءَ لوپے چیر کت ءُ وہدے شپ ءَ روباہ ات تہ آئی ءَ لوپ ءَ را پیش چار کت ءُ دیت۔ کمکے پکری کت کہ نی چے بکناں؟ راہ وَ ہمے یکین انت۔ اگاں بپتراں لوپ منا الما گیپت۔ پمیشکا واترے کت ءُ دیم پہ شیر ءَ شت ءُ پہ بزگی گوں شیر ءَ گوشتے، واجہ من شدیک آں، پمیشکا تئی گورا اتکگاں۔ شیر ءَ جت گرگے ءُ پہ بے حاجتی روباہ ءَ را پسوے دات، گڑا من چون بکناں؟ برو جاہے کپتگیں ہڈے چونس۔ روباہ ءَ پہ مکاری گوشت، واجہ دہکان نلی ءِ ڈگار ءَ شریں پہ زوریں ترشترے بستگ، بلے چشیں ترشترانی پروشگ ءُ ورگ ءِ لائق تو ئے۔ منی مال وا ہدا ءَ کتگ شمئے سرآمدانی شوشگ ءُ ورگ۔ منی پت ءُ پیروکاں چشیں بے ادبی نہ کتگ کہ تئی کارانی تہا دست مانگیجی بکناں۔ گڑا منی بستار چی انت؟ شیر ءَ وہدے وتی انچو صفت ءُ ستا اشکت تہ بگلاں بگل بیت ءُ روباہ ءَ گوشتے، کج انت ترشتر؟ بریں من ءَ پیش دار۔ دوئیں سر ءُ رند بیتنت ءُ دیم پہ دہکان نلی ءِ ڈگار ءَ شتنت۔ وہدے نزیک ءَ رستنت تہ ترشتر ءِ گندگ ءَ گوں شیر ءِ دپ ءَ ہم چو بزاں آپ دات ءُ آئی ءَ اشتاپی ءَ پل ءِ ٹنگ ءَ سر سیت دات پہ پترگ ءَ، بلے لوپ ءَ آئی ءِ گٹ کنس کت ءُ آئی ءَ سپٹکی جت تاں ساہی دات۔ روباہ ءَ گوں مکاریں بچکندگے ءَ مرتگیں شیر ءِ سرا چمشانکے دات ءُ پل ءِ ٹنگ ءَ پترت ءُ ترشتر ءَ را گوں ایمنی ءَ وارت ءُ شاکارگے جت ءُ گوشت، من ہما روباہاں دگل بازیں، شیرے من دام ءِ پنجگ ءَ گوازیں۔ چرے بتل ءَ مارا ہمے حکمت ءِ شون رسیت کہ طاقت ءُ زرنگی ءَ اگاں عقل ءُ پہم گون مہ بیت، تہ آئی ءَ را ارزانی ءَ زیر کنگ بیت کنت۔ بچ ءِ بدل کیت، برات ءِ بدل نئیت۔ اے ہم سکیں جوانیں راستیں واقعاتی بتلے کہ پت ءُ چکی، مرد ءُ جنی ءُ براتی ءِ جذباتی سیادیانی سرشون ءَ ودی بیتگ۔ ءُ ایشی ءِ پژدر ءِ کسہ چوش انت۔ مردے گوں وتی برات ءُ جن ءُ چکاں بوجیگے ءَ سوار ات ءُ سفرے ءَ روگ ءَ ات کہ بوجیگ شرتگ ءَ گپت۔ ناودا ءَ بوجیگ ءِ رکینگ ءَ مزنیں دست ءُ پادے جت، بلے توپان ءِ تمردیں باہندانی دیما ناودا ءِ ہیلہ ءُ توجیل چو بے وسانی بے اثریں دعا ءُ زاریانی ناامیتی ءِ جلگہیں زرا ایر بکان اتنت ءُ توپان دیم پہ ساہت تمرد ءُ گروناک تر بیان ات۔ ناودا ءَ بے وسی ءَ مردم ہکل کتنت، درست وتی سامان ءُ ہرداں دریا ءَ دور بدیت۔ مردماں مجبوری ءَ وتی وتی ہرد ءُ سامان دریا ءَ دور داتنت، بلے ناودا ءَ دیت کہ بوجیگ ءِ رکگ انگت ءَ نہ بیتگیں ہبرے۔ تا آئی ءَ دوبارہ مردمان ءَ ہکل کت۔ مردماں، بوجیگ زیراب بیگی انت، دگہ ہچ راہ نیست، چہ وتی مردماں یک یکے دریا ءَ دور بدیت۔ تکل آئی ءَ مردم حیران ءُ ہبکہ بیتنت۔ بلے دیر نہ گوست کہ ہدا ءِ رحمت نزورینانی سرا رچگ ءَ لگتنت ءُ ساد چہ بارگیں جاہ ءَ سدان بیت۔ انچو کہ دریا ءِ تہ ءَ تیار تر ءُ زرنگیں ماہیگ گوں نزوریں ماہیگاں کننت۔ بوجیگ ءِ تہا نفسا نفسی ات ءُ اے دمان پہ بوجیگ ءِ مردماں چہ محشر ءَ کمتر نہ ات۔ آزمان گوشے ہر کسی سرا اتکگ ءُ ڈکتگ ات۔ بلے مرد حیران ءَ نشتگ ات کہ کیا دریا ءَ دور بدنت۔ آئی ءِ نظریہ وتی کستریں برات ءِ نیمگ ءَ چارت کہ چہ موت ءِ بیم ءَ چمی در اتکگ اتنت۔ چمی وتی جنین ءِ نیمگ ءَ شانک داتنت کہ وتی سہیں چکی بگلانی چیرا چو نکینک ءِ چورواں چیر داتگ اتنت۔ کموکے پکرا رند مرد ءَ یک چکی ءِ پانچل گپت پہ دور دئیگ ءَ، بلے جنین ءَ چو زاتگیں پشی ءَ باہند کت، ہمینچک نہ بیت کہ مرد ءِ گٹی نہ گپت۔ جنین ءَ دپ پچ لگوشت، گنوک ئے تو؟ منی چکاں دور دئے؟ اے دگراں بچار چے کنگ ءَ انت؟ دور دیگی انت گڑا وتی برات ءَ دور دئے۔ مرد ءَ جنین ءِ ہبر گوش نہ داشت ءُ آئی ءَ را ترندیں تیلانکے دات ءُ جنین ءِ چکارا زر ءِ موجانی میار کت۔ دمانے ءَ پد ناودا ءِ توار پدا چو اسرافیل ءِ سور ءِ توار ءَ رست ءُ بوجیگ ءِ تہا یک برے پدا نفسا نفسی بوت۔ چاریں نیمگاں کوکار، ہاہ ءُ زاری، پریات ءُ چیولگاں بوجیگ دو بوجیگ ءَ کتگ ات۔ ہمے رنگ ءَ یک یک ءَ مرد ءَ وتی سہیں چک دریا ءَ دور داتنت۔ بلے یک رندے پدا ناودا ءِ توار ءَ مردمانی دل چیرگ ءِ پپاں راہ دات۔ اے رند ءَ مرد ءَ وتی جنین ءَ را دریا ءَ دور دات۔ دمانے ءَ پد توپان ہیرموش بیت ءُ بوجیگ سلامتی ءَ وتی منزل ءِ نیمگ ءَ رہادگ بوت۔ چیزے وہد ءَ پد مرد ءَ نوکیں سیرے کتگ ات ءُ ہدا ءَ چہ نوکیں جنین ءَ سئے دگہ چک داتگ ات۔ گوں وتی نوکیں جنین ءُ برات ءَ کاپر ءِ چیرا نشتگ اتنت ءُ چک ہم لیبا اتنت، بلے مرد ءِ چم یک پیما وتی چکاں سک اتنت ءُ گوشئے آ یک دیریگیں ہیالے ءَ کپتگ ات۔ اناگہ آئی ءِ لنٹاں نازرکیں بچکندگے رست۔ کستریں برات ءِ دلگوش چہ دیراں وتی مستریں برات ءِ نیمگ ءَ ات۔ جستی کت، لالا، تو چکاں چو حیرانی ءَ چارگ ءَ ئے ءُ پدا بچکندگے جتے؟ مستریں برات ءَ دلگوش کستریں برات ءِ نیمگ ءَ ترینت ءُ گوشت، منی برات، آ روچی گندئے اگاں من وتی جنین ءِ پریات ءُ زاریانی سوب ءَ وتی پتی جوزگاناں ماں دل ءَ ایرموش مہ کتیں ءُ ترا را من دریا ءَ دور بداتیں، تہ مرچی تئی بدل گوں من ہچ رنگ ءَ پیداک نہ بیتگ ات۔ بلے جنین ءُ چکانی بدل مرچی ہدا ءَ ہما رنگ ءَ من ءَ داتگ۔ برات ءَ سارتیں گندے کشت ءُ گوشت، ہو لالا، تو راست گوش ئے، بچ ءِ بدل کئیت، بلے برات ءِ بدل نئیت۔ چرے بتل ءِ پژدر ءَ مارا ہمے پکری شون رسیت کہ انچیں چیزے یا کارے ءَ کہ ما شر کت نہ کنیں، چہ انچیں چیزے یا کارے ءَ کہ گوں ما دوبارہ شر بیت کنت، اہمیت ءُ ارزشت ءِ مقام ءِ گیشینگ ءِ وہد ءَ باید جذباتی مہ بیں، بلکیں عقل ءُ پہم ءِ ردا دور اندیشیں فیصلہ ئے بکنیں۔ کتاب بتل گنج، رد ءُ بند غلام پاروک، چاپ جنوری 2011۔ History maker Balochi.